طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى بۈگۈنكى خۇسۇسىي قېرىنداشلار بىلەن بولغان مۇشۇ ئۇچرىشىشتا بىز ما سورۇننىڭكى ئەسلىدىكى ماھىيىتى، ئۆزىمىزنىڭكى مەنىۋىيەتنى كۈچەيتىش ئاساسىي تېما قىلىنغان سورۇن بولغاچقا، ئەمدى مەنىۋىيەتنى كۈچەيتىش ئۈچۈن بىز ئىمان، ئىسلام، ئېھساندىن گەپ باشلاش لازىم. بۈگۈنكى مۇشۇ سورۇندا بىز ئىمان دېگەن نېمە؟ ئېھسان دېگەنچۇ؟ ئىسلام دېگەنچۇ؟ ئىمان بىلەن ئىسلامنىڭ پەرقى نېمە؟ ئېھسان دېگەن نېمە؟ بۇنى قانداق چۈشىنىش كېرەك؟ كۈندىلىك ھاياتقا قانداق تەتبىقلاش لازىم؟ مۇشۇ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ ئىسلامنىڭ نېمە ئىكەنلىكى، ئىماننىڭ نېمە ئىكەنلىكى، ئېھساننىڭ نېمە ئىكەنلىكى. شۇنىڭ ئاخىرىدىن قىيامەتنىڭكى قاچان بولىدىغانلىقى. مۇشۇ تېما ھەققىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىس بار. بۇ ھەدىسنى شۇ خۇلىپائى راشىدىننىڭ بىرسى بولغان، بەلكىم خۇلىپائى راشىدىننىڭ ئەڭ كاتتىسى بولغان ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدى. بىز بۈگۈن مۇشۇ ئىمان، ئىسلام، ئېھساندىن ئىبارەت مۇشۇ ئاساسلىق تېمىدا توختالغان شۇ ھەدىسنىڭ ئۈستىدە توختىلىپ ئۆتمەكچى. ھەدىسنىڭ باشلىنىش جەريانى ئەسلىدە يەھيا ئىبنى يەمۇر بىلەن ھۈمەيد ئىبنى ئابدۇراھمان. بۇ ئىككىيلەن بەسرىدە مەبەدۇل جۇھەنى دېگەن ئىنسان قازا ۋە قەدەرنى ئىنكار قىلىپ ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، مۇشۇ مەسىلە ھەققىدە ئىزدىنىشكە باشلايدۇ. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم، سەھىھ مۇسلىمنىڭ كىتابىدا مۇنداق رىۋايەت قىلىدۇ. يەھيا ئىبنى يەمۇر، ھۈمەيد ئىبنى ئابدۇراھمان ئىككىيلەن بەسرىدە مەبەدۇل جۇھەنىنىڭكى قازا ۋە قەدەرنى ئىنكار قىلىپ ئوتتۇرىغا چىققانلىقىدىن ناھايىتى قاتتىق ساراسىمىگە چۈشۈپ پەرىشان بولىدۇ، كۆڭلى يېرىم بولىدۇ. ئەمدى مەبەدۇل جۇھەنى قازا ۋە قەدەر دەپ ئىش يوق. ھەر قانداق ئىش، ھەدىسنىڭ لەپزىدىكى ئىش، ئۇنۇپ دېگەن كەلىمىنى ئىشلىتىدۇ. ھەر قانداق ئىش يېڭىدىن ئىجاد قىلغىلى بولىدۇ. بىر ئىش بولۇشتىن بۇرۇن ئاللا ئۇنى تەقدىر قىلىپ، پىلان قىلىپ، لايىھەلىگەن، ئاللا ئۇنى ئالدىن بىلگەن، ئۇنداق ئىش يوق. ئىش بولۇپ بولغاندىن كېيىن، ئان ئۇ ئىش پەرىشتىلەر تەرەپتىن خاتىرىلىنىدۇ، ئان ئۇ ئىش يۈز بېرىپ بولغاندىن كېيىن، ئان مەلۇم بولىدۇ. يۈز بېرىشتىن بۇرۇن ئالدىن پىلانلانغان، ئورۇنلاشتۇرۇلغان، ئالدىن بىلىنگەن بۇنداق ئىش يوق دېگەن بۇ سەپسەتىنى كۆتۈرۈپ چىققانلىق. قەدىرىيە گۇرۇھىنىڭكى باش ئاساسچىسى دەپ سانالغان مەبەدۇل جۇھەنى. بۇنىڭ بۇ گېپى شۇ ۋاقىتتا ياشاۋاتقان مۇسۇلمانلار، خۇسۇسەن ئىراقتا ياشاۋاتقان مۇسۇلمانلارنى جىق غۇلغۇلا پەيدا قىلغانلىق. شۇڭا يەھيا ئىبنى يەمۇر بىلەن ھۈمەيد ئىبنى ئابدۇراھمان ئىككىيلەن مۇشۇ مەسىلە ھەققىدە پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرىنىڭ ئىچىدىن بىرەر كىشى بىلەن ئۇچرىشىپ قالساق، مۇشۇنى بىر ئېنىقلاپ باقساق بوپتىكەن، دەپ مەسلىھەتلىشىدۇ بۇلار. شۇ مەسلىھەت بويىچە ئىككىيلەن ھەرەمگە كىرگۈلۈك. بەزى رىۋايەتتە ھەج ئۈچۈن كەلگەن، بەزى ئۆمرە ئۈچۈن دەيدۇ. ھەج يا ئۆمرە مەقسىتى بىلەن ھەرەمگە كىرگۈلۈك. كېلىپ ھەرەمدە ئۇنىڭ بەختىگە يارىشا ئابدۇللا ئىبن ئۆمەر ئۇچرىشىپ قالىدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەرنى كۆرگەندىن كېيىن دەرھال ئىككىيلەن ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ كەينىدىن ئەگىشىپ، ئابدۇللا ئىبن ئۆمەر بىلەن ئۇچرىشىپ، ئابدۇللا ئىبن ئۆمەردىن بۇ مەسىلىنى سورايدۇ ئەمدى. مۇنداق مەبەدۇل جۇھەنى دەپ بىر ئادەم چىقتى بەسرىدە. بۇ قازا ۋە قەدەرنى ئىنكار قىلىپ، گەپتە ئاقلىتىدۇ. مۇشۇ مەسىلە ھەققىدە پەيغەمبىرىمىزدىن ئاڭلىغان بىرەر تەلىمات بارمۇ؟ سىز پەيغەمبىرىمىزنىڭ ساھابىسى سۈپىتىڭ، سىز پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇ ھەقتە بىرەر تەلىماتنى ئاڭلىغانمۇ دەپ سورايدۇ بۇلار. سورىغاندىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەر كەڭ دەپ ئىككىسىنى چاقىرىپ، تۇرغۇزۇپ ئىككىلىرىنى مۇشۇ ھەقتە مەلۇمات بەردى. مەلۇمات بېرىپ دەيدىكى، ئابدۇللا ئىبن ئۆمەر گەپ باشلاشتىن بۇرۇن، سىز ماۋۇ قايتىپ بارغاندىن كېيىن، ئاشۇ مەبەدۇل جۇھەنى دېگەن شۇ ئىنسانغا مېنىڭ مۇشۇ خەۋىرىمنى يەتكۈزۈپ قويۇڭلار. مەن ئۇنىڭدىن بىزار. ئۇ، مەن بار يەرگە كۆزىمىز كۆرمىسۇن بۇنى. مەن ئۇ ئادەمنى كۆرۈش، ئۇچرىشىشنى خالىمايمەن. بۇنى خەۋەر ئاڭلىدى. دەپ بولۇپ، ھەر قانداق ئادەم، پەيغەمبەرىمىز دەيدۇ ئابدۇللا ئىبن ئۆمەر، ئەگەر ئۇھۇد تېغىدەك ئالتۇننى خەير ئېھسان قىلغان بولسىمۇ، قازا ۋە قەدەرگە ئىمان ئېيتمىغۇچە، ئۇنىڭ قىلغان خەير ئېھسانى ئاللانىڭ دەرگاھىدا قوبۇل قىلىنمايدۇ، دەيدۇ. ھەر قانداق ياخشى ئەمەل، خەير ئېھسان بۇنىڭ قوبۇل قىلىنىشىنىڭ ئاساسلىق شەرتى ئىمان مۇكەممەل بولۇشى لازىم. ئىمان مۇكەممەل بولۇش ئۈچۈن قازا ۋە قەدەرگە چوقۇم ئىمان كەلتۈرۈش لازىم. مانا ئۇنىڭكى ھەر قانداق ياخشى ئىش بولۇپ كەتسە كەتسۇن، تاغدەك ئالتۇننى خەير ئېھسان قىلغان بولسۇن، ئۇنىڭ ھېچقانداق قىلغان ياخشى ئاللانىڭ دەرگاھىدا قوبۇل بولمايدۇ، دەپ ئابدۇللا ئىبن ئۆمەر بۇ ئىككىيلەنگە شۇنداق جاۋاب بەردى. جاۋاب بېرىپ بولۇپ، ئان مۇشۇ سۆزىنىڭكى پاكىتى سۈپىتىدە، ئان دادىسى ھەزرىتى ئۆمەردىن ئاڭلىغان ھەدىسنى رىۋايەت قىلىپ بەردى. مەن دادام ئۆمەر ئىبن خەتتابتىن ئاڭلىدىم، دادامنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىشىچە، دادام شۇنداق دەپ بەرگەن، بىز بىر كۈنى پەيغەمبىرىمىزنىڭ سورۇنىدا ئولتۇراتتۇق. پەيغەمبىرىمىزنىڭ يېنىدا. شۇ سورۇنغا سىرتتىن بىر ئادەم كېلىپ كەلدى دەيدۇ. ھەدىسنىڭ ئەرەبچە لەپزىنى ئولتۇرمايمىز. بىرەيلەن كېلىپ كەلدى. قازاق ھېچكىم تونۇمايدۇ بۇ كىشىنى دەيدۇ. ئوپئاق كىيىم كىيگەن، چاچلىرى قوپقارا. بۇ يېقىندىن كەلگەن كىشى چىقىۋا دەيدىسەك، بۇ مەھەللىك ئەمەس، ھېچكىم تونۇمايدۇ. يىراقتىن كەلگەن ئوخشايدۇ دېسەك، ھېچقانداق چىرايى ئۈستىدە سەپەرنىڭ ئەسىرى يوق. مانداق بىر ئىش كېلىپ كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا دەيدۇ. كېلىپلا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا يۈكۈنۈپ ئولتۇردى بۇ ئادەم دەيدۇ. ئۆزىنىڭ ئىككى تىزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى تىزىغا يۆلەپ، پەيغەمبەر يۈزمۇ يۈز ئالدىدا ئىككى قولىنى يوتىسىغا قويۇپ، ئەدەپ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا يۈكۈنۈپ، قولىنى يوتىسىنىڭ ئۈستىگە قويۇپ، نامازدا تەشەھھۇدتا ئولتۇرغاندەك. مۇشۇ شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا ئولتۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تۆۋەندىكى مەسىلىلەرنى سورىدى دەيدۇ ھەزرىتى ئۆمەر. بىرىنچى سورىغان نەرسىم، ئىسلام دېگەن نېمە دەپ سورىغانلىق. ئىسلام دېگەن نېمە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام جاۋاب بېرىپ، ئىسلام دېگەن بەش نەرسىنىڭ خۇلاسىسىدىن ئىبارەت. بىرىنچىدىن، ئاللانىڭ بار بىرلىكىگە گۇۋاھلىق بېرىسەن، ئاللاغا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەيسەن ۋە مېنىڭ ئاللانىڭ پەيغەمبىرى ئىكەنلىكىمگە گۇۋاھلىق بېرىسەن. بىرىنچى شەرت بۇ. ئىككىنچىدىن، نامازنى بەرپا قىلىسەن. كۈندە بەش ۋاق نامازنى. ئۈچىنچىدىن، يىلدا بىر ئاي رامىزاننىڭ روزا تۇتىسەن. تۆتىنچىدىن، زاكاتنى بېرىسەن. بەشىنچىدىن، ئۆمۈر ئىچىدە بىر قېتىم، ئەگەر قادىر بولالىساڭ، ھەج قىلىسەن. مانا بۇ بەش تۈرلۈك نەرسىنىڭ خۇلاسىسى، مانا بۇ ئىسلامدىن ئىبارەت، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلامنى بۇ شەكىلدە ئىزاھلاپ تونۇشتۇردى دەيدۇ. تونۇشتۇرغاندىن كېيىن ھېلىقى سوئالنى سورىغان كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام جاۋابنى ئاڭلاپ، ھە، راست دېدىڭ، دېدى دەيدۇ. راست دېدىڭ، گېپىڭ توغرا، دەپ شۇنداق دېدى. رەسۇلۇللانىڭ گېپىنى تەستىقلاپ بولۇپ، ئان ئىمان دېگەن نېمە؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىدى. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئىمان دېگەن بىرىنچىدىن ئاللاغا ئىشىنىش، ئاللاغا چىن قەلبىدىن تەستىق قىلىش. ئىككىنچىدىن، ئاللانىڭ پەرىشتىلىرى. ئۈچىنچىدىن، ئاللانىڭ كىتابلىرى. تۆتىنچىدىن، ئاللانىڭ پەيغەمبىرى. بەشىنچىدىن، يەۋمۇل ئاخىر، قىيامەت كۈنىگە. ئالتىنچىدىن، قازا ۋە قەدەرگە. يەنى ھەر قانداق ياخشى ئىش ۋە يامانلىقنىڭ ئاللانىڭ تەقدىرى بىلەن بولىدىغانلىقى، قازا ۋە قەدەرگە ئىمان كەلتۈرۈش. مانا بۇ ئالتە تۈرلۈك ئىشنىڭ خۇلاسىسى، مانا بۇ ئىماندىن ئىبارەت، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق چۈشەندۈردى. دەپ دادام ئۆمەر ماڭا شۇنداق دەپ بەرگەن دەيدۇ ئابدۇللا ئۆمەر. بۇنى سوراپ بولغان ھېلىقى كىشى جاۋابنى ئاڭلاپ، يەنە راست ئېيتتىڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەستىقلىدى دەيدۇ. تەستىقلاپ بولۇپ، ئېھسان دېگەن نېمە؟ دەپ سورىغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئېھسان دېگەن شۇكى، سەن ئاللانى گويا كۆز ئالدىڭدا كۆرۈپ تۇرغاندەكلا ئىبادەت قىلىسەن. ئېھسان بۇ. ئەگەر سەن بۇ جىسمانىي كۆزۈڭ بىلەن ئاللانى كۆرۈشكە قادىر بولالمىغان بولساڭمۇ، ئاللا سېنى كۆرۈپ تۇرىدۇ. گويا سەن ئاللانى كۆرۈپ تۇرۇۋاتقاندەك، سەن ئاللانى كۆرەلمىسەڭ، ئاللا سېنى ئەينەن كۆرۈپ تۇرىدۇ دېگەن ئېتىقاد بىلەن ياشىشىڭ، ئاشۇنداق ئىبادەت قىلىشىڭ ئېھسان بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھساننى بۇ شەكىلدە ئىزاھلىدى دەيدۇ. ئېھسان ئىزاھلىغاندىن كېيىن بۇ كىشى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، سەن راست ئېيتتىڭ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپىنى تەستىقلىدى. تەستىقلاپ بولۇپ، مەتەسسائە، قىيامەت قاچان بولىدۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىيامەتنىڭ قاچان بولىدىغانلىقىنى سورىدى. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ قىيامەتنىڭ قاچان بولىدىغانلىقىنى بۇ مۇشۇ سوئال سورالغان كىشى سورىغۇچىدىن، سورالغان كىشى، يەنى مەن، سورالغان كىشى ئەمەس، سوراۋاتقان كىشى سەنمۇ ئۇنى ياق بىلەلمەيسەن. ئۇ قىيامەتنىڭ قاچان بولىدىغانلىقىنى سەن سوراۋاتقان كىشىم سورىغۇچىدىن ئالىمراق ئەمەس. ئۇنى سەنمۇ ۋە مەنمۇ قىيامەتنىڭ قاچان بولىدىغانلىقىنى بىلمەيمىز ئۇنى. ئۇ ئاللانىڭكى ئىلمىدىكى بىر غەيبىياتنىڭ قاتارىدىن بۇ، دەپ جاۋاب بەردى. جاۋاب بەرگەندىن كېيىن، قىيامەتنىڭ ئالامەتلىرى قايسى؟ قىيامەتنىڭ ئالامەتلىرى تۆۋەندىكىدىن ئىبارەت، دەپ قىيامەتنىڭ ئالامەتلىرىنى ساناپ ئۆتتى، دەپ ھەزرىتى ئۆمەر بۇ ھەدىسنى بۇ شەكىلدە رىۋايەت قىلغان. رىۋايەت ھەزرىتى ئۆمەر ھەدىسنىڭ ئاخىرى دەيدىكى، ئانا ھېلىقى ئادەم بۇ گەپنى دەپ بولۇپ، قوپۇپ قايتىپ كەتتى دەيدۇ. قايتىپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا قېلىپ قالدى. باياتتىن سوئال سورىغان ئۇ كىشىنىڭ كىم ئىكەنلىكىنى بىلەمسىلەر؟ دەپ بىزدىن سورىدى. سورىغان بىز، ياق. ئۇنىڭ كىملىكى ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى. ئۆزى بىلمىسىلەر، بىز بۇ ئادەمنىڭ كىم ئىكەنلىكىنى بىلمىدۇق، دەپ جاۋاب بەردى. جاۋاب بەرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ جىبرىئىل. كەلگەن بۇ كىشى جىبرىئىل، سىزگە سىزنىڭ دىنىڭنى تەلىم بېرىش ئۈچۈن، سىز دىننى مۇشۇنداق سوراپ ئۆگىنىشىڭىز لازىم، دەپ سىزگە دىننى تەلىم بېرىش ئۈچۈن كەلدى بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى، دەيدۇ. دېمەك، بۇ ھەدىستىن جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، ساھابىلار بار سورۇندا، ئىمان دېگەن نېمە؟ ئىسلام دېگەن نېمە؟ ئېھسان دېگەن نېمە؟ بۇنى سوراپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام جاۋاب بەرگۈزۈپ، مۇشۇ ئاساسلىق ئۈچ نۇقتىنى بىۋاسىتە ساھابىلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىسىدا سوئال-جاۋاب شەكلىدە تەلىم بېرىلگەنلىكى، بۇنى ھەزرىتى ئۆمەر رىۋايەت قىلغان. ئەمدى ئىككى ئېلىمگە ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ بۇ ھەدىستە جاۋاب بېرىشى، مەسىلەن، بۇ ھەدىسنىڭ ئىمان بابىنىڭكى بەشىنچى قىسمىسىدا، ئالتىنچى قىسمىسىدا قەدەرگە ئىمان كەلتۈرۈش. قازا قەدەرگە ئىمان كەلتۈرۈش، مانا بۇ ئىماننىڭ ئاساسلىق شەرتلىرىنىڭ بىرسى بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق جاۋاب بەرگەنلىكىنى مانا ئوتتۇرىغا قويدى. ئابدۇللا ئىبن ئۆمەر مۇنداق دېيىش ئارقىلىق، مانا بۇ ئىماننىڭكى ئاساسلىق ئالتە تۈرلۈك رۇكنىنىڭ بىرى قازا ۋە قەدەرگە ئىمان كەلتۈرۈش. ئەمدى بۇ مەبەدۇل جۇھەنى دېگەن بۇ ئىنسان قازا ۋە قەدەرنى ئىنكار قىلغاندىكىن، بۇنىڭ ئىمانى مۇكەممەل ئەمەس. بۇنداق مۇكەممەل بىر ئىمانغا ئىگە ئەمەس بۇ ئىنساننىڭكى قىلغان ھەرقانداق ياخشى ئىشى ئاللانىڭ دەرگاھىدا قوبۇل قىلمايدۇ دېگەن مەقسەتتە بۇ ھەدىسنى يەتكۈزدۇق. ئەمدى بىز بۈگۈنكى مۇشۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن مۇشۇ ھەدىسكە ئالاقىدار ئىككى مەسىلە ھەققىدە توختالماقچى. ھەدىسنىڭ مەزمۇنى ھەممەيلەن بىلىدۇ زاتى. بۇخارىي، مۇسلىمدا تەكرار رىۋايەت قىلغان ھەدىس. بىز توختىلىدىغان ئىككى تۈرلۈك تېمىنىڭ بىرى ئىمان بىلەن ئىسلامنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق. ئىمان دېگەن بۇ ئاتالغۇ نېمىنى ئىپادىلەيدۇ؟ ئىسلام دېگەن بۇ ئاتالغۇ نېمىنى ئىپادىلىمەكچى؟ ئىككىنچىدىن، ئېھسان دېگەن نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھساننى قانداق تەلىم بەردى؟ ھازىرقى بىز مۇئمىن مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ئاش ئىسلام دىنىنىڭ ئاساسىي پىرىنسىپلىرى ئېھسان بابىغا كەلگەندە، بۇنىڭغا قانچىلىك ئەمەل قىلىۋاتىمىز؟ مۇشۇ تېما ھەققىدە مۇزاكىرىلەشمەكچى. ئەمدى ئىسلام بىلەن ئىمان دېگەن كەلىمە ھەققىدە مۇھەققىق ئۆلىمالار ناھايىتى جىق تەھقىقات ئېلىپ بېرىپ، شۇنىڭ ئاساسىي كەلگەن خۇلاسە، ئەمدى ئىمان ۋە ئىسلام دېگەن ئىككى كەلىمە بىر-بىرىگە يانداش، قوشاپ تەڭ ئىشلىتىلسە، بىللە. ئۇ ۋاقىتتا ئىماندىن ئىرادە قىلىنىدىغىنى باتىنىي تەرەپتىكىلەر، ئىسلامدىن ئىرادە قىلىنىدىغىنى ئىنساندىن زاھىرىي ئىبادەتلەر. ئىماندىن ئىرادە قىلىنىدىغىنى ئېتىقادقا ئالاقىدار مەسىلىلەر. ئىسلامدىن ئىرادە قىلىنىدىغىنى ئىنساننىڭ زاھىرىي كۆرۈنۈشتىكى ئەركان بىلەن ئىنساننىڭ بارلىق ئورگانلار، ئەزالار بىلەن قىلىنىدىغان ما خىل تۈردىكى ئىبادەتلەر، بۇ مەقسەت قىلىنىدۇ. ئەمما ئىككىسى يانداش بىللە ئىشلىتىلمەي، ئايرىم-ئايرىم ئىشلىتىلگەن پەيتتە، بۇ ئىمان بىلەن ئىسلام دېگەن بۇ ئىككى كەلىمە ئەلپازى مۇرادىپىنىڭ قاتارىدا دەيدۇ. ئىمان ئىپادىلىگەن نەرسىنى ئىسلام ئۆز ئىچىگە ئالىدۇ، ئىسلام ئىپادىلىگەننى ئىمان ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. ئەنە بۇ ئىمان، ئىسلام، ئېھساننىڭ يىغىندىسى خۇلاسە دىندىن ئىبارەت. دىن دېگەن مانا بۇنىڭ خۇلاسە جەۋھىرى دىندىن ئىبارەت دېگەن بۇ خۇلاسىنى ئوتتۇرىغا قويدۇم. ئەمدى بۇ جەمئىيەتتىكى ئىجرائات ئېتىبارى بىلەن، مەسىلەن، ئىسلام ئەڭ كەڭ، ئەڭ ئاددىي شەكلى. چۈنكى ئىسلامنىڭ لۇغەت مەنىسى ئىستىسلام، ئىنقىياد مەنىسىدە شۇ. تەسلىم بولۇش، بويسۇنۇش مەنىسىدە. مەسىلەن، بىر ئىنساندا ئۆزىنىڭ شۇ كەلىمىنىڭكى سۆزلۈك لۇغەت ئېتىبارى بىلەن قارىغاندا، تەسلىمىيەت، بويسۇنۇش تېپىلسا، ئۇنىڭدا ئىسلام تېپىلدى دېيىشكە بولىدۇ. گەرچە قەلبىدە ئىشىنىشكە تېگىشلىك ئېتىقادىي مەسىلىلەر مۇكەممەل ئورۇنلاشمىغان بولسىمۇ، ئۇنىڭ تاشقى كۆرۈنۈشىگە قاراپ، شۇڭا ئىسلام كىشىلەرنىڭ زاھىرىگە باھا بېرىدۇ دېگەن گەپنىڭ كېلىپ چىقىش مەنبەيى بۇ. ئىمان دېگەن كەلىمە بۇندىن قارىغاندا بىراز ئۈستۈنكى ئورۇندا تۇرىدۇ. چۈنكى ئىمان تېپىلىش ئۈچۈن بىرى ئېتىقاد تېپىلىشى لازىم. ئىككىنچىدىن، ئىنساننىڭ ئاشكارا تەسلىمىيەت، بويسۇنۇش، ئىنساننىڭ بىر بويسۇنۇش، بۇ ھەم تېپىلىشى لازىم. ئىسلام لۇغەت ئېتىبارىدىن پەقەت تەسلىمىيەت، بويسۇنۇشنى ئىپادىلىسە، ئىمان ھەم بۇنى، بۇنىڭغا قوشاپ قەتئىي ئېتىقاد قىلىش، جەزم قىلىش، مەيلى ئاللانىڭ بار بىرلىكى بولسۇن، پەرىشتىلەر بولسۇن ۋە باشقا ئېتىقاد قىلىدىغان شۇ ئالتە تۈرلۈك مەسىلىگە قەتئىي، بۇنى ھەم قوشاپ ئۆز ئىچىگە. ئەمدى ئېھسانغا كەلگەندە، ئېھسان ئۇ تاشقى كۆرۈنۈشتىكى بويسۇنۇش، قەلبتىكى قەتئىي جەزم قىلىپ بىلىش، بۇنىڭغا قوشۇلۇپ، ئېھساننىڭ دەرىجىسى ئىماننىڭ دەرىجىسىدىنمۇ بىرەرسى ئارتىپ تۇرىدۇ. مەسىلەن، ئېھسان بولۇش ئۈچۈن بۇ ئادەم ئىسلام تېپىلىقلىق، ئىمانمۇ تېپىلىقلىق، ئۇنىڭدىن ئارتۇق گوياكى ئاللانى كۆز ئالدىدا كۆرۈپ تۇرغاندەك تەسەۋۋۇر قىلىپ ئىبادەت قىلىدىغان ئېتىقادында روھ تېپىلغان ۋاقىتتا ئاندىن كېيىن ئېھسان تېپىلغان بولىدۇ. دېمەك، مۇشۇ ھەدىستىكى مۇشۇ تەرتىپ بويىچە قارىغاندا، جەمئىيەتتىكى ئىنسانلارنى ئۈچ خىل تۈرگە بۆلۈشكە بولىدۇ شۇ. مۇسۇلمانلارنى. بىرى، ئىسلامنىڭ ئۆلچىمىگە چۈشكەن مۇسۇلمانلار. دېمەك، تاشقى كۆرۈنۈشىدە ئىسلامغا بويسۇنۇقلۇق زادى. ئۇنىڭ قەلبىنىڭ ئىشىنى ئاللا بىلىدۇ. بۇلارمۇ ئەڭ كەڭ دائىرىدىكى ئورتاق ئاممىۋى مۇسۇلمانلار، ئۇنىۋېرسال مۇسۇلمانلار. بۇ ئىسلامنىڭ دائىرىسىگە كىرىدۇ. ئەمدى بۇنىڭدا بىرەرسى ئەۋزەل ئورۇندا تۇرۇۋاتقانلار مۇئمىن ھېسابلىنىۋاتقانلار. مۇسلىم ئەمەس، مۇئمىن. ئەمدى بۇلار ئىسلامنىڭ ئاشكارا پائالىيەتلىرىنى قىلىش بىلەن بىرگە قەلبىدە قەتئىي جەزم قىلىشقا تېگىشلىك ئېتىقادىي مەسىلىلەرگە جەزم قىلىپ بىلىش. مانا بۇ مۇئمىنلىق سۈپەت تېپىلغان مۇسۇلمانلار ھازىرقى جەمئىيەتتە نورمال، تەقۋادار مۇسۇلمانلار دەپ قارالغان ما خىلدىكى مۇسۇلمانلار مۇئمىن دېگەن ئاتالغۇ بىلەن ئاتىلىشنىڭ مۇناسىپ ئىكەنلىكى چىقىپ تۇرىدۇ. ئېھسان بابىغا كەلگەندە خۇسۇسىي كىشىلەر. پەۋقۇلئاددە ئاللانى تونۇپ، پۈتۈن بويلۇق ئاللانى كۆز ئالدىدا كۆرۈپ تۇرغاندەك سەۋىيەگە كەلگەندىن كېيىن، ئا سەۋىيەگە كەلگەن كىشىنىڭكى ئا روھ بىلەن تۇرۇپ، گۇناھ مەسىيەتنى ئىشلىيەلىشى، تائەت ئىبادەتتىن يالتىرىپ قالالىشى، بۇ مۇمكىن بولمايدۇ. مەسىلەن، ئىنسان قېشىدا بىر ئادەم قاراپ تۇرسا، بىر مۇھىم بىر ئابرۇيلۇق كىشىنىڭ بىرسى، ئاشۇنىڭ ئىرادىسىگە زىت قىلىدىغان بىر ئىشنى ئاشۇنىڭ كۆز ئالدىدا قاراپ تۇرۇپ قىلىشقا نۇرغۇن جۈرئەت قىلالمايدۇ شۇ. ئەمدى ئاللانى ھېچقانداق مەخلۇققا مۇقايىسە قىلمايدۇ. ئەمما چۈشىنىش ئاسان بولسۇن دەۋاتىمىز. ئاللانىڭ كۆز ئالدىدا تەسەۋۋۇر قىلىۋاتقان، ئاللانىڭ چەكسىز قۇدرەتكە ئىگە ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇۋاتقان مانداق روھ كەلگەن كىشى، بۇنى ئاللانىڭ خاس بەندىلىرى، مۇشۇ ئەۋلىياۇللالار دېگىنىمىز، بۇ قەدىمكى سەلەپتىن كاتتا ئالىم، بەلكى مۇشۇ قاتاردىكى كىشىلەردىن ھەر دەۋردە ئۈممەتكە ئالاھىدە يېتەكچىلىك قىلىپ، ئۈممەتنىڭكى كاتتا يېتەكچىلىرى، مەسىلەن، جامائەت ئەربابلىرى، جامائەتنىڭ تەسىسچىلىرى، مۇشۇ قاتاردىكى كىشىلەردىن دەپ چۈشەنسەك، مەنچە ئۇيغۇن بولغان بولىدۇ. بۇ مۇئمىنلارنىڭ ئىچىدىن چىققان خاس كىشىلەر بۇلار. ئەمدى بىز ما سورۇننى تەشكىللەشتىكى مەقسەت، بىزنىڭ ما سورۇندىكى قېرىنداشلار، ئەلھەمدۇلىللا، ئىسلامنىڭ پىرىنسىپى تېپىلغان، ئەلھەمدۇلىللا. شۇنىڭ بىلەن بىرگە ئىماننىڭكى تەلەپلىرى، مېنىڭ گۇمانىمچە، ما سورۇندا بولىدىغان قېرىنداشلاردا ئىماننىڭ ئۆلچەملىرى تولۇق تېپىلغانلىق دېگەن قانائەتتىمەن. ئەمدى بىز بۇنىڭلىق بىلەن ھەممە گۇناھ مەسىيەت باشقا ئىشتىن تامامەن پاك دېمەكچى ئەمەس. پەيغەمبەردىن باشقا ھېچقانداق كىشى مەسۇم ئەمەس. بىز ئوخشىمىغان شەكىلدە ئىنسانىي ئاجىزلىق، بەزى خاتالىقلىرىمىز بولۇشى مۇمكىن. ئەمما بۇ ئېتىقادىي مەسىلىلەر كەلگەندە، بىدئەت، شىرك، باشقا خۇراپاتتىن خالىي، مەلۇم بىر سەۋىيەگە ئىگە، ئۇنداق بولغاندا ئېتىقادىي مەسىلىلەردە بىز ئاساس ئىماننىڭ ئۆلچىمىگە تولۇق چۈشىمىز. ئەلبەتتە، بىزنى مۇئمىن، مۇسۇلمان دەپ باھا بەرسەك ئۆزىمىزگە، ئاللانىڭ ئالدىدا يالغانچى بولمايمىز دېگەن قانائەتتە. بىز بۇ ئىمان، ئىسلام دېگەن بۇ ئاتالغۇلارنىڭ ئوتتۇرىسىدىكى پەرقنى بۇ شەكىلدە چۈشىنىپ قالساق بولدى. ئەمدى بىز توختالماقچى بولغان ئىككىنچى تېما ئېھسان بابى. ئەمدى بىزدىن ئىسلام دىنىنىڭ بىزدىن تەلەپ قىلىۋاتقىنى، بىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن مەسئۇلىيەت، بىزدە ئىمان، ئىسلامنىڭ تېپىلىشى بىلەن مۇشۇ كۇپايە قىلامدۇ ياكى بىزنىڭ ئۈستىمىزگە ئېھسان دەرىجىسىگە يېتىش، ئېھسان دەرىجىسىگە يېتىشكە تىرىشىش بىزنىڭ ئۈستىمىزگە يۈكلىنىۋېلىپمۇ؟ ما مەسىلە ھەققىدە مۇھاكىمە قىلىش لازىم، قېرىنداشلار. ئەنە بىز مەيلى ئۆزىمىز ئېتىراپ قىلىپ، مەيلى قىلمايلى. ئەنە شۇ سورۇندا ئولتۇرغان نەچچىسى يۇقىرى سەۋىيەدە، نەچچىسى تەقۋادار نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ بولۇشى مۇھەققەق، ئەلۋەتتە. بىز تونۇشمىغان ئاللانىڭ دەرگاھىدا پەۋقۇلئاددە ئاللاغا مۇقەررەب بولغان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بولۇشى مۇمكىن. شۇنداق قېرىنداشلارنىڭ كۆپلەپ يېتىشىپ چىقىشىغا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ئەمدى ھازىر بىزنىڭكى مۇشۇ ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىش مالىق زاۋال، خەتەر ئاستىدا تۇرۇۋاتقان مۇشۇ مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىش ئۈچۈن ئۆزىنىڭكى ھەر قانداق خەتەرگە تەۋەككۈل قىلىپ، ئۆزىنى ئاتاپ ما خىزمەتكە قەدەم بېسىۋاتقان ساھەنى ئېلىپ ئېيتقاندا، مۇشۇ ساھەدە مۇشۇ خەلققە بارلىقىمىزنى پىدا قىلىپ خىزمەت قىلىش، ئاللانىڭ دىنىنىڭ ئالىي بولۇشى ئۈچۈن خىزمەت قىلىش، باشقىلارغا ئۆرنەك بولۇش جەھەتتە ئېھسانلىق دەرىجىسىگە يېتىش بىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن ئاساسلىق مەسئۇلىيەتنىڭ بىرسى دەپ قارىساق، مۇبالىغە قىلمىغان بولىمىز. چۈنكى مانداق بىر ئەمەلىي خىزمەت ساھەسىدە تۇرۇپ، مۇشۇ ئورۇننى تولدۇرۇپ ماڭغان نۇرغۇن قېرىنداشلار بولغان بولسا ئىدى، بۇنىڭ كەلگەندە بىز مۇئمىن مۇسۇلمانلىق سۈپىتىمىز بويىچە ئىبادىتىمىزنى داۋاملاشتۇرساق، باشقا كىشىنى ئاللا باشقا ئارتۇقچە ۋەزىپىلەر قىلىۋاتقان قېرىنداشلار بولغاندىكىن، بىزدىن ئاللا كەچۈرۈم قىلدى، ساقىتقۇ دېسەك، ئۇ بىر نەۋئى ئۆزرە ئېيتتى. شۇ ۋاقىتتا بىز ئېھسان دەرىجىگە يېتىشكە داۋاملىق تىرىشىش ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭ مەجبۇرىيىتى بۇ. مادامىكى پەيغەمبىرىمىز ھەدىسى بۇ قەدەر تەشەببۇس قىلغاندىكىن، خۇسۇسەن ئۈممەتنىڭ ۋەزىپىسىنى، خىزمىتىنى ئۈستىگە ئالغان، ئۈممەتكە يېتەكچىلىك قىلىشقا ئۆزى خالاپ خالىماي بۇنىڭغا مەجبۇر بولۇپ قالغان بىزگە ئوخشاش بولسا، باشقا يېتىشكەن مۇشۇ ساھەدىكى خىزمەت قېرىنداشلىرىمىز بولغان بولسا، بىز ئالىمنىڭ خىزمىتىگە ھەمكارلاشقان بولساق، ناھايىتى ۋەزىپە يەڭگىللەيتتى، ناھايىتى ياخشى بولاتتى. ئەمدى ئۇنداق بىر ئىمكانىيەت بىزدە بولمىغاندىكىن، نۇرغۇن مۇشۇ ئۆلچەمگە چۈشۈپ قېرىنداشلار ۋەتەننىڭ ئىچىدە باشقا يەردە بولۇپ بولغان بولسىمۇ، شارائىت يار بەرمەي، بۇنىڭغا قەدەم باسالماي قېلىپ قالدۇق. باشقا يەردە قېرىنداشلارنىڭ ئوتتۇرىدا بۇنداق بىر گەۋدىنى تۇرغۇزۇپ، خىزمەتكە ئۆزىنىڭ بارلىقىنى پىدا قىلىۋاتقان مانداق بىر ھالەت ھالا قاملاشماي كېرەكلىك. مادامىكى مۇشۇ ساھەدە جەم بولغان قېرىنداشلارنىڭ ئۈستىگە شۇنچىلا كۆپ ساندىكى بىر مىللەتنىڭ تەقدىرى ھەققىدە باش قاتۇرۇش، كېچە-كۈندۈز ۋاقىتنى سەرپ قىلىپ، شۇ ھەقتە خىزمەت قىلىشتىن ئىبارەت بۇ يۈك يۈكلەنگەن ئىكەن. بىزنىڭ ئاڭقارغان مۇسۇلمان قېرىنداشلاردىن ئۆزىمىزنىڭ مەسئۇلىيىتىمىزنى مۇكەممەل شەكىلدە ئادا قىلىش ئۈچۈن قىسمەن پەرقىمىز بولۇشىمىز لازىم. ئۆزىمىزگە ئارتۇق تەلەپ قويۇش لازىم. باشقا قېرىنداشلار ھاياتنىڭ نېمەتلىرى، خاتىرجەملىك، بەختتىن ئارتۇقچە بەھرىمەن بولسام، ئاللا تېخىمۇ بەختنى زىيادە قىلسۇن دەپ، بىز ئەڭ ئېغىر يۈكلەرنى ئۈستىمىزگە ئېلىشىمىزغا، مۇشۇ جاپا-مۇشەققەتكە تۇرۇشىمىز لازىم بولىدۇ. بىز مۇشۇ ئۈستىمىزگە چۈشكەن خىزمەتنى ئەڭ مۇكەممەل بىر شەكىلدە، ئاللا رازى بولىدىغان بىر دەرىجىدە، باشقا مۇسۇلمانلارغا ئۆرنەك بولىدىغان بىر شەكىلدە ئادا قىلىشىمىز ئۈچۈن بىزدە ئېھسان روھى تۇرغۇزۇش لازىم. بىز قاچان ئاللانى كۆز ئالدىمىزدا ھېس قىلىپ، گويا بىزنى ئاللا كۆرۈپ تۇرۇۋاتىدۇ دېگەن ھېسسىيات كېلەلىسەك، ئاندىن خىزمىتىمىزدىن باشقىچە ئۆزگىرىش بولىدۇ. بۇ ۋاقىتتا بىز ۋاقىتنىڭ قانداق ئۆتكەنلىكىنى ھېس قىلماي قېلىپ قالىمىز، پۈتۈن ۋۇجۇدىمىز خىزمەت بىلەن مۇجەسسەم بولغان بولىدۇ. ئولتۇرۇپ قوپاش، گەپ-سۆز، ئىش-ھەرىكەتنىڭ ھەممىسى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئاپتوماتىك ھالەتتە توغرىلانغان بولىدۇ. ئەمما بىز ما ھالەتتە ئۆزىمىزنى ئاش دەرىجىگە يەتكۈزۈشكە تىرىشچانلىق قىلماي، ئۆزىمىز كۈندىلىك ھاياتىمىزنى، مەيلى پىكىر-تەپەككۇرىمىز بولسۇن، پىكىر-تەپەككۇرىمىز، قىلىۋاتقان گەپ-سۆزلىرىمىز بولسۇن، قىلىۋاتقان ئەمەلىي ئىشلىرىمىز بولسۇن، بۇنى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا تولۇق تەتبىقلاشقا تىرىشماي تۇرۇپ، ئۈستىمىزگە چۈشكەن ما مەسئۇلىيەتنى ئادا قىلالمايمىز، قېرىنداشلار. مەسىلە بۇ. بىز باشقىلارنى بىر ياخشى ئىشقا بۇيرۇشتىن بۇرۇن، شۇ ياخشىنى ئۆزىمىز باشلاپ قىلىشىمىز لازىم. شۇ ياخشىنى ئىشلەش نۇرغۇن جاپا-مۇشەققەت تارتمىسا قىلالمايدىغان نۇرغۇن ياخشىلار بار ئەمدى. باشقىلارنى ھەر قانداق بىر سەلبىي ئىشتىن چەكلەش ئۈچۈن ئەڭ ئەۋۋەل بىز باشلاپ پىداكارلىق كۆرسىتىپ، ئۆزىمىز قول ئۈزۈشىمىز لازىم بولىدۇ. بۇنى قول ئۈزۈش ئۈچۈن نەپسىمىزگە قارشى، شەيتانغا قارشى كۈرەش قىلىش توغرا كېلىدۇ. قاتتىق تىرىشىش لازىم. خۇلاسىلەپ ئېيتقاندا، ئىككى نەرسە ئەڭ مۇھىم لازىم. بىرى، بىزنىڭ ئاللا بىلەن بولغان مۇناسىۋىتى زىچ بىر شەكىلدە، ئاللا قىلىدىغان كىشىلىك ئىبادەتنى ئەڭ مۇكەممەل بىر شەكىلدە قىلىشىمىز لازىم. قېرىنداشلار، بۇ ئەتراپىمىزدىكى قېرىنداشلارغا ئاۋامۇنناس قويغان تەلەپنى بىز ئۆزىمىزگە قويساق خاتالىشىمىز شۇ. بىزگە قويغان تەلەپنى باشقىلارغا قويساق خاتالاشقاندەك. بىز باشقا نورمال قېرىنداشلارنىڭ ئاللانىڭ ئالدىدىمۇ، ئۈممەتنىڭ ئالدىدىمۇ مەسئۇلىيىتى يەڭگىل باشقا. ما خىزمەتكە ئاجرىتىلغان مەلۇم بىر ئاق قارىنى بايقىغان مەلۇم بىر سەۋىيەگە كەلگەندە مەسئۇلىيەت باشقىچە. مەسئۇلىيەت باشقا. بىز ما دۇنيانىڭ نېمەتلىرىدىن ئاز بەھرىمەن بولۇش، ئاز داۋاملىق يۈكنىڭ ئېغىرىسى تاللاش، جاپا-مۇشەققەتكە بەرداشلىق بېرىش، بۇ روھنى تاللاش لازىم بولىدۇ. ئەمدى بىز تەپسىلاتىغا كىرمەيمىز. ئەگەر بىزدە كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا قىزغىن بىر ئەمەل قىلىدىغان روھ بولسا، بىزنىڭ ئىچىمىزدىكى ھازىرقى ئەھۋال ھېس قىلمايدۇ. مەسىلەن، بىز دۇچ كېلىۋاتقان مەسىلىلەرنىڭ بىرى، ئۆزئارا بىر-بىرىمىزگە بولغان ھۆرمەت، مېھىر-مۇھەببەت يېتەرلىكمۇ، قېرىنداشلار؟ بىز سەمىمىي ئويلاپ باقايلى. يۈرىكىمىزگە قولىمىزنى سەپ بېقىپ. بىز ھېچقاچان بىر-بىرىمىزدىن كۆڭلىنى خاپا قىلمايمىز، رەنجىتىپ قالمايمىز دېيەلمەيمىز، چۈنكى بىز ئىنسان. بەزى گەپسىز مۇناقىشىلەر بولۇپ قالىدۇ، دەتالاشلار بولۇپ قالىدۇ. ياخشى نىيەتتە دەتالاشلار بولۇپ، بىر-بىرىمىزنى رەنجىتىپ قالىدىغان، قىينىشىپ قالىدىغان ئەھۋاللار بولىدۇ. ئەنە مۇشۇ تېمىدا ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىدىن، پەيغەمبىرىنىڭ بىزدىن تەلەپ قىلغان تەلىپى نېمە؟ بىزنىڭ قىلىۋاتقىنىمىز شۇ. مەسىلەن، پەيغەمبىرىمىز بىر ھەدىستە ئىككى مۇئمىن خاپىلىشىپ قېلىپ، بىر-بىرىدىن يامانلىشىپ، قېلىشىپ، بىر-بىرىگە ئاداۋەت ساقلاپ، 3 كۈن ئارتۇق ۋاقىت ئۆتۈپ كېتىپ قاپ قالسا، ئىككىسىنىڭ قىلغان ئىبادىتى قوبۇل بولمايدۇ دېگۈلۈك. پەرىشتىلەر لەنەت قىلىدۇ دېگۈلۈك. بۇنىڭ مەنىسى نېمە؟ قىسمەن ئۇقۇشماسلىق بولغان بولسىمۇ، ئېلىپ تاشلىۋېتىڭ، كۆڭلىڭىزدىن چىقىرىۋېتىڭ ئۇنى. زىچ قېرىنداشلىقنى ساقلاڭ دېگەن بولىدۇ. بىر قېتىم قېلىشىپ قاپ قالساق، ئانا شۇ مىنۇتتىن باشلاپ، ئىككىمىزنىڭ مۇناسىۋىتىمىز بۇرۇنقىدەك ئەسلىگە كەلگىلى ئۇنىماقلىق. بۇ نېمىگە ئەگەشكەندىن كېلىپ چىققانلىق؟ نەپسىمىزگە. نەپسىمىزگە ئىناد، غۇرۇر. ماڭا مانداق قىلغاندا مۇنداق قىلامتىم دەپ يول قويماقلىق. شەيتان بۇنىڭغا قۇترىتىدۇ. ئەمما بىز ئۈممەتنىڭ خىزمىتىگە ئاجرىتىغلىق، ئۈممەتنىڭ مەسئۇلىيەت دائىرىسىدە ياشاغلىقچۇ. نېمە بىلەن ئۆرنەك بېرىمىز؟ قېنى بىزدىكى؟ ئۇ باشقىلارنى تاپا-تەر تەنقىد قىلماي، ئۆزىمىزنى. خەير، بوپتۇ. بىر سەپتە خىزمەت قىلىۋاتقان قېرىندىشىم يا. مۇشۇ مەسىلە ھەققىدە مېنىڭ كۆڭلۈمنى رەنجىتىپ قالغان بولسۇن، مەيلى. خەير، بوپتۇ، مەيلى. دېيىشىمىز لازىم. مۇشۇ مەسىلە ھەققىدە ئاۋامۇنناستىن بۇنى كۈتمەيمىز، قېرىنداشلار. مەسىلەن، زالىم تاجاۋۇزچى بىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ، تۈرمىلەرگە قاماۋاتىدۇ، ئىززەت، ئابرۇي، غۇرۇرىمىزغا تېگىش قىلىۋاتىدۇ. چىداپ كېلىۋاتىمىز. ئۇنداق نەپرەتنى قەتئىي تىك تۇرۇتقان بىر روھ تېخى يېتەرلىك يوق. ئەمما ئۆزىمىزنىڭ بىر قېرىندىشىمىز بىلەن بىر قېتىم پىكرىمىز ئوخشاش چىقمىغان، يا بىر مەسىلە دەتالاش قىلىپ قالغان، يا بىر قېتىم قىينىشىپ قالغان بىلەن مۇناسىۋىتىمىز سوۋۇسۇن. ئۇنىڭ پەزىلىتى بولسا مۇمكىن كۆرگۈمىز كەلمەيدۇ. ئىجابىي تەرەپ ئېتىراپىمىز كەلمەي، سەلبىي تەرىپىمىز بولسا، بىر ئامال قىلىپ شۇنى كۆرگۈمىز، باشقىلارغا بۇنى دېگۈمىز كېلىدۇ. بىز ئۈممەتنىڭ يېتەكچىسى يا بىز. ئىسلامنىڭ روھى نەدە؟ بىزنىڭ ئەمەلىيىتىمىز نەدە؟ بىز باشقا گەپ ئاچمايلى، ئۆزىمىزنى ئىسلاھ قىلايلى. ئىككىنچى مەسىلە، ئىتائەت بار. ئۈچىلەمكى بىردەم مەسئۇل قىلىپ تۇرغۇزۇلسا، پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسىنىڭ تەبىرى بويىچە، ئاشۇ ئىككى ئادەمنىڭ ئاشۇ ھېلىقى بىر ئادەمگە كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئىتائەت قىلىش شەرئەن پەرز شۇ. مادامىكى مەسىيەتلا بولمىسا، ئاللاغا ئاسىي بولۇۋاتقان ئىش بىلەن بولمىسا، ئۇنىڭ بۇرغان ئىشى ئىددىڭىزدىن ئۆتسۇن، مەيلى ئۆتمىسۇن. ئۇنىڭ شەرتى مەسىيەت بولماسلىق شەرت. مەسىيەت بولمىغاندىكىن ئىتائەت قىلىش لازىم يا. ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ تەلىماتى. بىزنىچۇ؟ بىز ئۇنىڭ ئاللا ۋە ئاللانىڭ تەلىماتىغا ئۇيغۇن كېلىش كەلمەسلىك، مەسىيەت بولۇش بولماسلىقىنى ئەمەس، بىزنىڭ ئىرادىمىزغا، كاللىمىزغا ئۇيغۇن كېلىش كەلمەسلىك ئۆلچەيمىزدە. بىز دېگەن يەردىن چىقسا قىزغىن مۇئامىلە قىلىمىز. بىزنىڭ دېگىنىمىزدەك بولماي قاپ قالسا، جىم سورىشىپ، خەير، بوپتۇ دەپ ئوچۇق قارشىلىق بىلدۈرمەي، قىزغىن ھەسسە قوشماي سۆرىشىپ يۈرىمىزدە. قېنى بىزدىكى ئىسلام؟ ئېھسان قېنى بىزدىكى؟ مۇشۇنىڭغا ئوخشاشقان نۇرغۇن مەسىلىلەر بارچۇ. نۇرغۇن مەسىلىلەر. ئويلىساق، مۇشۇ ھەقتە ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ بىزگە بەرگەن تەلىماتى قالسا. بۇنى بىلىمىز ھەممەيلەن. بىزنىڭ ئەمەلىي ئەھۋالىمىز شۇ. بىز كىم؟ نېمە ئىش قىلىۋاتىمىز؟ ئۈستىمىزگە چۈشكەن مەسئۇلىيەت قايسى؟ بۇنى ئويلاپ كۆرسەك، قېرىنداشلار، ئېچىنىمىز يا. بىزنىڭ كاللىمىز، مەن ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىشقا، ماۋۇ ئۈممەتنىڭ خىزمەت قىلىشقا ئاجرىتىلدىم مەن دېگەن ئاڭ كاللىمىزدا بولغاندىكىن، مەن كۈنى 8-10 سائەت جىددىي خىزمەت قىلىشىم لازىم. ئۇنداق بولماي قاپ قالسا، ما مىللەتكە خىيانەت قىلغان بولىمەن، ئاللانىڭ بۇيرۇقىغا خىلاپلىق قىلغان بولىمەن، مەن ئاللانىڭ ئالدىدا نېمە دەپ ھېساب بېرىمەن دېگەن ئاڭ بولسا بىزدە، ئىشقا چۈشكەن سائەت كەپ ئۇيقۇمىز كەلمەيدۇ شۇ. بېرىپ بولىمىز. ئاشۇ ئىشتە تۇرۇش جەريانىدا بىر ئامال قىلىپ، ۋاقىتنى ئىش بىلەن ئۆتكۈزۈشكە تىرىشىمىز. بولماي قالسىچۇ؟ ئىدارە بولىدۇ، ئىدارە. ئاي، ئىدارىنىڭ باشلىقىنىڭكى چىشىغا تېگىپ قالماي، ۋاقىت ئۆتكۈزۈپ، سائەتنى تۇرغۇزىمىز-دە. ھازىر دۇنيا بولۇۋاتقان ئىشلا بۇ. قېنى ئىسلامنىڭ روھى؟ بىزنىڭ ئەھۋالىمىز. شۇڭا بىز مۇئمىن، مۇسۇلمانلىق دېگەن سۈپەتنى ئۆزىمىزدە مۇجەسسەملەشتۈرۈش بىلەن بىرگە، مۇھسىنلىق دېگەن سۈپەتنى ۋۇجۇدىمىزدا مۇجەسسەملەشتۈرۈشكە مۇكەللەپمىز. ئۆزىمىزدە، ھەممىمىزدە بار بۇ يېتەرسىزلىك، ھەممەيلەندىن مېنىڭ ئۈمىدىم، بىز بۈگۈنكى مۇشۇ سورۇندىن ئېتىبارەن بىرى ئاللاغا بولغان ئىبادەتنى پەۋقۇلئاددە مۇكەممەل قىلىشقا تىرىشىمىز لازىم. پەيغەمبىرىمىز كۈندىلىك ھاياتىدا ئاللاغا قانداق ئىبادەت قىلغان بولسا، مۇشۇ دەيدۇ. ۋاقىتنى قانداق، ھەممەيلەن بىلىمىز، بۇ تەپسىلىي كىرمىسەكمۇ. پەيغەمبىرىمىز ۋاقتىنى قانداق ئۆتكۈزەتتى؟ ئاخشىمى يېتىشتا قانداق ياتاتتى، نېمىدە؟ نېمىلەر؟ سەھەردە قانداق تۇراتتى؟ كېچىنى قانداق ئۆتكۈزەتتى؟ كۈندۈزنى شۇ. بىز مۇشۇنىڭغا، ئۇنداق دېسە، ئاۋۇ دېگەن پەيغەمبەر، بىز پەيغەمبەرىمىز قىلىپ باققىلى بولمايدۇ دېيىشىمىز مۇمكىن. پەيغەمبەرنىڭ قىلغىنىنىڭ ئۆزى ئەينى قىلالمىغان تەقدىردىمۇ، ئاشۇنىڭغا يېقىن سەۋىيەدە قىلىشقا تىرىشىش لازىم. ساھابىلار، سەلەپلەر قىلىپ بولارلىق. ھەتتا قىلىپ بولغان ئۈستىگە پەيغەمبىرىمىزنىڭ قىلغىنى ئازراق قىلغىلى تېخى. ئاستىراق قىلىش قىلىپ بولاغلىق. بىز شۇ. مۇشۇ مەسىلىلەر ھەققىدە بىز ئۆزىمىزنى بىر تونۇشىمىز، ئۈستىمىزگە چۈشكەن مەسئۇلىيەتنى تونۇشىمىز لازىم. نەپسىمىزنىڭ، شەيتاننىڭ كەينىگە كىرمەي، رەھماننىڭ تەلىماتى بويىچە مېڭىشىمىز لازىم. بىز تولۇق كىتابۇللا، سۈننەت رەسۇل تەلىماتىغا كەلسەك، ھەممە مەسىلە ئۆزلۈكىدىن ھەل بولۇپ كېتىدۇ شۇ. ئاپتوماتىك ھالەتتە. ھەممە ساھە. سىزنىڭ ھەممە ساھەنىڭكى بىراز چىرەڭگۈش، قالايمىقانلىقنىڭ سەۋەبى ئەڭ ئەۋۋەل بىزدىكى ئېتىقادىي قاراش. ئاللانىڭ ئالدىدىكى تەقۋادارلىق، خۇسۇسەن ئېھسان دەرىجىسى. مېنى ئاللا كۆرۈپ تۇرىدۇ يا مېنى. مەن مۇنچە يىل ئوقۇغان تۇرسام، مۇنچە يىل ئېگىز جايلىدا تۇرۇپ تەلىم ئالغان تۇرسام، مەن بۇ ھەقنى بىلسەم، مېنى قىلىۋاتقان ھالىم بۇ تۇرسا، ئۆلگەندىن كېيىن تىرىك ئىشىنىۋاتقان ئاللانىڭ ئالدىغا مەن نېمە دەپ ھېساب بېرىمەن مەن؟ دېگەن ئوي كاللىمىزدا بولۇشى لازىم. ئەڭ ئەۋۋەل بىز ئاللا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش لازىم. بۇ بىرىنچى مەسىلە. پەيغەمبىرىمىز ساھابىلەر قانداق كېچە ئۆتكۈزگەن بىز ئاينداق. ئىككىنچى، ئۆزئارا مۇناسىۋەتنى قېرىنداشلار. ئۆزئارا مۇناسىۋەتنى. بىزنىڭ ئۆزئارا مۇناسىۋىتىمىز تامامەن ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن بولۇشى لازىم. نەپسنىڭ كەينىگە كىرمەسلىك لازىم، قېرىنداشلار. نەپسنىڭ كەينىگە. ئۇ قىسمەن قىيىنلىشىپ قېلىش باشقا ئىشتا ھەر قانداق ئىنسان ئوتتۇرىدا بولىدۇ. ھەر چوڭ جامائەت ئەربابلىرى بولسۇن، بىزدەك ئاددىي ئىنسانلار، بىزدىن بەزى، مەسىلەن، ئاشۇ ئىستىشارە ھەيئەتنىڭ مەسئۇللىرى پېشقەدەم ئالتە كىشىنى تەركىب قىلىپ بۇ يەردە. بىز بەزى مەسىلىلەر ھەققىدە خېلى خاپىلىشىپ قالىمىز. بەزى ئابلەت ھاجىم ئۇنى يوق قىلىۋاتىدۇ، خېلى قاتتىق كايىت بىزگە. بىز ئابلەت ھاجىمنىڭ يېشى كىچىك تۇرسا، بىز نېمانداق بۇنداق دېمەيمىز. چۈنكى نىيىتىنىڭ توغرىلىقىنى بىلىمىز-دە. مادەم دېگەن بىر نىيىتى ياخشى ئەسلىدە، ئوتتۇرىدا ما مەسىلىگە باھا بېرىش، مەسىلىنى تەھلىل قىلىش كەلگەندە ئۇقۇشماسلىق بولۇپ قالدى. بىز باشقا تەرەپتىن تەسەۋۋۇر قىلدۇق ما مەسىلىنى. ما بۇرادىرىمىز باشقا تەرەپتىن تەسەۋۋۇر قىلدى، ئەمما نىيىتى ئاللانىڭ دىنىنى ئىش ياخشى بولسۇن دەيدۇ دەپ بىز ئاتىنى بىلگەچكە، كىم سەبرى قىلىپ تۇرۇپ، يا بىز توغرا تەرەپتىن چۈشەندۈرىمىز، يا بىز مۇناسىپ ئويلىماس پىكىرنى قوبۇل قىلىمىز-دە. ئاللا رازى بولسۇن دەپ. قېلىشىپنى سورۇندىن قوپۇپ چىققاندىن كېيىن ھېچ ئۇنتۇلۇپ كېتىدۇ ۋاقىتتا. بۇنى ھېچكىم تىلغىمۇ ئالمايدىكى. ھېچ بولمىغاندەك. بولماي قاپ قالسا، بىر ئورۇندا خىزمەت قىلىش مۇمكىن بولمايدىكى. ئىسلامنىڭ ئەڭ ئاددىي تەلىپى بۇ. ئەڭ ئاددىي تەلەپ. شۇڭا بىز ئاللا بىلەن بولغان مۇئامىلە، مۇناسىۋىتىمىزنى ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى تەلىم بەرگەن بويىچە ئاشۇ سىستېمىغا سېلىشقا بۇ بىرىنچى تەلەپ. ئىككىنچىدىن، ئۆزئارا مۇناسىۋەت. قانداق بىر قېرىندىشىمىزنىڭ گەپ، سۆز، ئىش، ھەرىكەت يا چۈشەنچە، ئېتىقادىي قاراشتا يېتەرسىزلىك، خاتالىقنى ھېس قىلساق، دەرھال كۆكسىتىپ تۈزىتىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. باشقىلارغا ئەيىبلەپ دېمىسە، بىز ئۆزئارا دېيىش لازىم. يا بۇرادەر، يا ھىدايەت ھاجىم، يا ما ئىشنى مانداق قىلىپ قالدى، يا مانداق توغرا بولماي قالدى. بۇنى مۇنداق قىلسا بولاتتى. قورقماي دېيىش لازىم يا بۇنى. بىز بۇ گەپنى ئاممىۋى سورۇندا دەپ كەلدۇق. دەپ كەلدۇق، ئۇنى مۇنداق. بىر ئىككى قېرىندىشىمىز كۆرسىتىپ بەردى، شۇنداق خۇرسەن بولدۇق. ئۇ تېخى كۆرسىتىپ بەرگەندە، بۇ دىنىي ساھەدە ئوقۇغان بالىلار ئەمەس ئۇنىڭ ئۈستىگە. جەمئىيەتنىڭ بالىلىرىدىن. بەزى مەسىلە بىز ئويلىمىغان تەرەپتە باركەن، ئاللا رازى بولسا تۈزەتتۇق. دېمەكچى بولغىنىم، ھەر قاندىقىمىز بەزى خاتالىق يېتىدىن خالىي بولالمايمىز. مەيلى چۈشەنچىدە بولسۇن، گەپ سۆز، ئىش ھەرىكەتتە بولسۇن، قانداق بىرسىمىز بىرسىمىزدىن خاتالىق ھېس دەرھال كۆرسىتىپ بېرىش لازىم. تۈز ياردەم قىلىش لازىم. شۇنىڭ بىلەن بىرگە ئۇنىڭ ئىجابىي تەرىپىنى قاتتىق كۆرۈشىمىز، ھۆرمەت قىلىشىمىز، قەدىرلىشىمىز لازىم بىر-بىرىمىزنى. بۇ ۋەزىپىگە، شەكىلگە كۆرۈشۈپ قاپ، ئۇنى بۇنى قىلىش نىپاق يا ئۇ. بىز جەننەت، دوزاخ بىزنىڭ قولىمىزدا بولمىسا، بىر-بىرىمىز ئۇنداق ساختىكارلىق، يالغاندىن مۇجامىلە قىلىپ، ئۇ نىپاقنىڭ ئالامىتى قانداق قىلىمىزكى؟ سەمىمىي، ئەينەن بولۇشىمىز لازىم. خاتالىق بولسا، ئۇنى تۈزىتىشكە تەييار بىز قارشى. ھەر قانداق ياخشىلىق قوللاپ-قۇۋۋەتلەشكە ھەر زامان قارشى. بىزنىڭ خەلقىمىزدىكى تا مۇشۇ سورۇندا جەم بولغاندا تۆۋەنكى ھەممە قېرىنداشلار توغرا ئىشنى قىزغىن قوللايدىغان روھ تېخى يېتەرلىك ئەمەس. خاتاغا قارشى تۇرىدىغان روھ يېتەرلىك ئەمەس-دە. بۇنى بىز يېتىلدۈرىمىز ئىنشائاللا. ئۆزىمىز باشلاپ، قانداق بىرسىمىزنىڭكى، بەس ئۇششاق چېچەك يېتەرسىز ھەممىدىن بىر ئۇنى خىجىل قىلماي، تۈزەتمىسە بولمايدىغان، ئاللانىڭ دىنىغا خىلاپ بولۇۋاتقان يا باشقا مۇسۇلمانلارغا سەلبىي تەسىر بولۇۋاتقان ھەر قانداق يېتەرسىز بولسا، شەرئەت چاقىرىپ، بۇرادەر مۇنداق بولۇپ قالدى دەپ بۇنى قاتتىق تۈزىتىشىمىز لازىم بولىدۇ. پەقەت گەپنىڭ خۇلاسىسى، بىز ئاللا بىلەن بولغان مۇناسىۋىتىمىز، ئۆزئارا قېرىنداشلار بىلەن بولغان مۇناسىۋەتنى قەتئىي بىر شەكىلدە ياخشىلىشىمىز لازىم. بۇنى ياخشىلاش ئۈچۈن ئىسلامنىڭ ئېھسان دېگەن پىرىنسىپىنى بىز داۋاملىق مۇھاكىمە قىلىش لازىم، قېرىنداشلار. ئىسلامنىڭ ئېھساندىن ئىبارەت شۇ پىرىنسىپى بىزنىڭ ۋۇجۇدىمىزغا سىڭسە، باشقا ئىشىمىز شۇنىڭغا مۇناسىۋەتلىك ئاپتوماتىك ھالەتتە ئىزغا چۈشىدۇ، خۇدايىم بۇيرۇسا. بۈگۈنكى بۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن قېرىنداشلارغا ئىسلام دىنىنىڭكى بىز سەل قارىلىۋاتقان مۇشۇ ئېھساندىن ئىبارەت مۇشۇ پىرىنسىپىنى ئەمەلىيلەشتۈرۈش ئۆزىمىزدىن باشلاپ مۇشۇنى تەكلىپ قىلماقچى. ھەممەيلەنگە ئاللا ئىلمى ناپىئ ئاتا قىلسۇن، كۆڭلىمىزنى خاتىرجەم، تېنىمىزنى ساق قىلسۇن. مۇشۇ ئۈممەتكە ھەقىقىي بىر ئۆرنەك بولالىغۇدەك خىزمەتنى قىلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەن ئاللاغا ئامانەت. جئت شرفت المدينة مرحبا.